تربت ءَ محکمہ تعلیم ءِ چیردستی ءَ وانگ جاہاں چکانی داخلہ ءُ وانگی ارزشت ءِ بنگپ ءِ سرا سرکٹ ہاؤس ءَ یک سیمینارے برجم دارگ بوتگ۔ سیمینار ءِ تہا ہاسیں مہمان گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، ڈی ای او محمد جان رضا، ضلعی چیئرمین حاجی فدا حسین دشتی، سٹی میئر قاضی غلام رسول ءُ دگراں تران کتگ۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ، سیاسی رہشون ءُ سرکار پالیسی ءُ فنڈ دینت، باہدیں استاد ءُ افسر وتی ذمہ داریاں پیلو بکناں ءُ چکاں شریں تعلیم بدینت۔ اے دگراں گوشتگ کہ بلوچستان ءِ پدمنتگی ءِ سوب کوالٹی ایجوکیشن، تعلیمی انتظام ءِ تہا گہتری آرگ ءِ سرا سرکار ءُ ریاست ءِ نادلگوشی ءُ آہانی ترجیحاتانی تہا ہوار نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ضلع کیچ ءِ تہا 231 وانگجاہاں ماڑی نیست، چک سارت ءُ گرمیں موسم ءَ ڈن ءِ سرا نندگ ءُ وانگ ءَ لاچار انت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تعلیم ءِ پڑ ءَ باز کار کتگ، بلے انگت ءَ کار کنگ ءِ ضرورت انت۔ ایجوکیشن آفیسر محمد جان رضا ءَ گوشتگ کہ ہمک دمگ ءِ استاد، کونسلر ءُ چاگردی ءُ سیاسی باسک وتی وتی دمگ ءِ ہما چک وانگ ءَ نیاں، آہانی پت ءُ براتاں وانگ ءُ زانگ ءِ بابت ءَ سرپد کنگ بہ بنت۔